ছেলেটা আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু قال الله تعالى ادعوني استجب لكم আল্লাহ তাআলা বলেন তোমরা আমাকে ডাকো আমি তোমাদের ডাকে সাড়া দিব قال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة نبي كريم صلى الله عليه وسلم ولياتا دعائي عبادة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم إن لله تعالى 99 اسما من أحصاها دخل الجنة حضرت أبو هريرة رضي الله تعالى عنه হইতে বর্ণিত তিনি বলেন যে নবী করিম সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলেছেন আল্লাহ তাআলার 99টি নাম আছে যে উহা মুখস্থ করবে সে জান্নাতে প্রবেশ করবে ওয়াল্লাহুল্লাযী লা ইলাহা ইল্লা হু আর রাহমানুর রহিমুল মালিকুল কুদ্দুসুস সালাম আল মুমিনুল মুহাইমিনুল আজিজুল জাব্বারুল المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد الموفي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الطار النافع النور الحادي البديع الباقي الوارث الرشيد الصبور السلام عليكم ورحمة الله ما شاء الله তালিমুল উম্মাহ মাদ্রাসা প্রধান অতিথি সম্মানিত উপস্থিতি আমাদের